غادن سوء قريب فمن عظيم كن معرز رسول شيئا غشابة غاسق هدى عين ألف زبر ع دال ألف دو زبر دن عادا سين واو زبر سو همزة دو زير إن سوء قاف زبر قا رايا زير ري قري بعدو پیش بن قريب فا زبر فا ميم نون زبر من فمن عين زبر أ زغتها زي زي عظي ميم دو پیش من عظيم كاف نون پیش كن ميم زبر ما را زبر را ما را زوا دو پیش زن ما را زن را زبر را سين و پیش سو رسو لام دو پیش لن رسول شين يا زبر شي همزة دو زبر أن شيئا غين زير غي شين ألف زبر شا غشا أو زبر با غشابة تا دو پیشتن غشابة غين ألف زبر غا سين زير سي غاسي قاف دو زير قن غاسق ها پیش هو دال دو زبر دن هودن